بی ایس او ءِ مڑاداریں سروکاں، بی ایس او ءِ عزت مندیں سروکاں، دیوان ءَ نشتگیں مئے واجہیں براتاں، سنگتاں، کمکیں ماتاں، بی ایس او ءِ سروکانی ءُ بی ایس او ءِ ورناہانی، وتی سنگتانی باز منوار اوں، آہانی ما شکریہ ادا کنیں کہ آہاں وتی اے مچی ءِ توکا مارا لوٹائیں ءُ مارا تران کنگ ءِ دعوت دات۔ واجہ بلوچی ءِ ہمے مزنیں دانشور ءِ آتاکی دیوان بوگا اِنت۔ اے دانشور ءَ گوشتگ ات، بیا ات منی شاہی شیر تپاکیں براہندگاں، من گمانی رنجتگیں اولاک نہ باں۔ قول انت کہ نوکیں یادگارے رنگ کناں۔ واجہ بلوچ قوم ءِ جہد ءِ کاروان کہ بلوچستان ءِ سروکاں، بلوچستان ءِ بہادریں فرزنداں ءُ بلوچستان ءِ سر ندر کنوکیں وطن دوستاں چہ بازیں سال ءُ بازیں مدتاں شروع کتا۔ اے کاروان مرچی یک انچیں منزلے ءُ یک انچیں آپسرے ءِ نیمگا وتی گاماں ترند جنان انت کہ آ منزل بلوچستان ءِ مظلوم ءُ محکومیں عوام ءُ دنیا ءِ دراہیں مظلوم ءُ لگتمالیں مخلوق ءِ منزل انت۔ اے منزل ءِ رسگ ءِ واستہ بلوچستان ءِ سروکاں، بلوچ قوم ءِ شہیداں، بلوچستان ءِ ورنا ءُ پیراں ہر ندر ءُ قربانی کہ داتگ، بلوچستان ءِ نوکیں نسل ءُ بلوچستان ءِ بزرگ ءُ واجہاں اے جہد ءِ تہا ہر بارے کہ زرتگ، آ بلوچستان ءِ آؤکیں عاقبت ءِ واستہ منزل ءِ یک نشانی بوتگ۔ بلوچستان ءِ مخلوق ءَ ظلم باز دیستگ، ناروائی باز دیستگ۔ بلوچستان ءِ سرا آس گوارگ بوتگ۔ بلوچستان ءِ مخلوق وتی جائزیں انسانی حقانی لوٹگ ءِ جرم ءَ غیر انسانی سزا دیگ بوتگ انت۔ بلوچستان ءِ مخلوق ءَ را اے جرم ءِ سزا ہم دیگ بوتگ، اگاں آہانی نزیک ءَ جرمے کہ آہاں پرچا پاکستان ءِ نام گپتیں ووٹ ءُ الیکشنانی توکا وتی نمائندہ، قوم پرستیں نمائندہ منتخب کتگ انت۔ ایشی ءِ سزا ہم بلوچستان ءَ را ٹوپ ءُ بمب ءُ تیرگواری ءِ شکل ءَ رستگ۔ بلوچستان ءِ دولت، مال ءُ مڈی، معدنیات، دریا، تیاب، آ گوں بے رحمی ءَ چہ بلوچاں پلگ بوتگ انت۔ بلوچ بے وس کنگ بوتگ انت، درد ءُ پٹ کنگ بوتگ انت، در پہ در کنگ بوتگ انت۔ بلوچاں مجبور کنگ بوتگ کہ آ وتی لوگاں بلاں، آ درانڈیھ بہ بنت، پہ چنڈے نان ءِ شوہازا۔ بلوچاں مجبور کنگ بوتگ کہ آ وتی قومی حیثیت، آ وتی زبان ءُ تہذیب، آ وتی قومی ہست ءُ وجود ءَ چہ بے بہرا بہ بنت۔ بلوچستان ءِ گلزمین، بلوچستان ءِ پراہ ءُ شاہگانیں سرزمین، بلوچانی مکہ ءِ ماتیں ڈیھ، آئی ءَ را ویرندان کنگ بوتگ۔ پاکستان ءِ زوراکیں حکمراناں، پنجابی رستریں فوج ءَ گوں وتی بلوچ دلارانی ہمراہی ءَ کہ مرچی مئے شمئے دیما مزنیں جام ءُ خانانی شکل ءَ موجود انت۔ انت، آہانی ہمراہی ءَ بلوچ قوم ءَ را غلام کتگ، بلوچ قوم ءَ را گٹگیر کتگ و بلوچستان ءِ نوجواناناں ہمے جرم ءَ پاہو دیگ بوتگ کہ آہاں پہ وتا چو دنیا ءِ ایدگہ دیما شتگیں آزادیں وشحالیں قومانی ڈولا انسانی و قومی حقانی لوٹ پرچا کتگ۔ حمید پھانسی دیگ بوت، حمید ءَ را دورا کشگ بوت۔ پچیا؟ حمید دزے و قاتلے نہ ات، ہر کس زانت، ہر بلوچے سرپدیں، ہر انصاف پسندے سرپدیں۔ حمید ءِ جرم اش ات کہ آئی ءَ بلوچستان ءِ مخلوق ءِ لٹ و پل چم ءَ وت دیست نہ کت، آئی ءَ احتجاج کت، حمید پھانسی ءَ شت۔ بلے واجہ، انچو کہ بلوچستان ءِ تاریخ مئے دیما چو درپشناکیں استالی ءِ ڈولا ظاہر انت، حمید ءِ پھانسی ءَ بلوچ ورناہانی جذبہ و جوش ءَ را کمزور کت نہ کت۔ انچو کہ یک مفکرے ءِ قول انت، ظالم کہ مریت، آئی ءِ دور ختم بیت، شہید کہ مریت، آئی ءِ حکومت۔ حمید شہید بوت، بلے حمید ءَ بلوچستان ءِ چک چک ءِ دل ءَ جاگہ کت۔ بلوچستان ءِ بازیں ورنا جیلانی تہا اذیت دیگ بوتاں، بلے چرت پچیں بزگیں بلوچ قوم ءَ آہانی سروکی قبول کت۔ ما ہچی نہ، منی وڑیں دگہ صداں برات آ میر و امیر نہ انت، بلے مروچی ما بلوچستان ءِ عوام ءِ وتی سنگتانی چہ دل ءِ جہلانکی ءَ منتوار ایں کہ آہاں اے جہد ءِ منظم کنگ ءِ خاطرا منی ڈولیں نزوریں مردمے ءَ را ہم ذمہ داری داتگ۔ بلوچستان ءِ نوجوان، بلوچستان ءِ ورنا، آئی ءِ جہد بی ایس او ءِ نہ پرشوکیں و نزور نہ بوؤکیں محکمیں جہد ءِ شکل ءَ بلوچستان ءِ مخلوق ءِ دیما انت۔ آ جہد ءَ روچ پہ روچ دیمرئی کتگ۔ آ دگہ گپے کہ مئے دشمن، آ دگہ گپے کہ مفاد پرست، آ دگہ گپے کہ سرکار ءِ چانوگیر، آ اے جہد ءَ را بدیں چمے ءَ چارنت، آ آئی ءَ را گوں بدیں نام ءَ یات کننت، آ ایشی ءَ را گوشنت، آ ایشی ءَ را اسلام دشمنی گوشنت، یا آ گوشاں واجہ اے چکاں چوریاں۔ بلے واجہ، ما اے گپ ہر وقت ءَ واضح کتا، وتی واجہیں براتانی کرا، وتی بزرگانی کرا، وتی مخلوق ءِ کرا کہ واجہاں، بلوچستان ءِ نوجوان بلوچستان ءِ عاقبت انت۔ انچو کہ عظیمیں استادے ءَ گوشتگ کہ ورناہاں، نوجواناں، باندات شمئیگ انت۔ پرچا کہ مرچیگیں چک بانداتیگیں پت انت۔ واجہ، ما ہما مردم کہ شعوری یا چہ سرکار ءِ پروپیگنڈا ءَ گمراہ بوتگ انت، آ ہمے گوشنت کہ واجہ اے چوریاں، آ اے گپ ءَ غور بہ کننت کہ آ وت ہر یکے چیزے سال ءَ پیسر، 40 و 50 سال ءَ پیسر آ چی بوتگ ات؟ یقیناً بلوچستان ءِ نوجواناں گوں وتی بے وسی، گوں وتی کم وسیلہی بلوچستان ءِ قومی فکر و احساس ءَ را قوم ءِ تہا برگ ءِ خاطرا ہرچی کہ کتا، آئی ءَ را ہر یک حق پرستیں مردمے، آئی ءَ را ہر یک حقیقت پسندیں مردمے منیت و تسلیم کنت۔ و بلوچستان ءِ تاریخ آ دلیری، بہادری، زہم جنی ءِ تاریخ انت۔ و بلوچستان ءِ نوجوان وتی ہمے تاریخ ءَ زندگ کنگ لوٹنت۔ بلوچستان ءِ نوجوان اے لوٹنت کہ آ بالاچ ءِ تاریخ ءَ زندگ بکننت، چاکر ءِ تاریخ ءَ زندگ بکننت۔ بلوچستان میر کمبر ءِ تاریخ ءِ وارث انت کہ آئی ءِ مات وقتی کہ آ جنگ ءَ روت، آ گوشی کہ اگہ تئی مرگ ءِ حال کئے تو من نوکیں سر ءَ سرزاب کناں، پیراں دوبر ورنا باں۔ واجہ، بلوچستان ءِ قومی تاریخ آ شہیدانی خوناں چہ سہر انت۔ بلوچستان ءِ قومی تاریخ ءِ تاک ہر تاک چہ بلوچستان ءِ وطن دوستیں ورناہانی و پیرینانی درس داتگ۔ واجہ ملا فاضل ءَ اے ہم گوشتگ کہ ملک ءَ تاراج ءُ چاہاں برگندہ کنیت۔ اے جہد ءِ سبقے ءُ ما وتی آؤکیں نسل ءَ را، ما وتی موجودہ نسل ءَ را اے سبق دیگ ءِ کوشش کتگ کہ چہ وتی گوستگیں پیرینانی، چہ وتی دانشور ءُ عالمانی سبقاں ہر وقت ءَ ہدایت بزورے۔ واجہ، بلوچستان ءَ پاکستان ءُ امریکہ آ ہر سازشے کہ کنگا انت، آہانی سرا مارا تفصیل ءَ روگا مزنیں وقتے درکار انت۔ بلے ما یک گپے واضح شکلے ءَ گوشاں کہ واجہ، دنیا ءِ توکا ہر جاگہ کہ مظلومیں معصومیں مخلوق ءَ ظلم ءِ خلاف ءَ جدوجہد ءِ فیصلہ کتگ، آئی ءَ را ہچ ڈولیں طاقتے ءَ شکست دات نہ کتگ۔ ءُ مارا وتی جہد ءِ سرا ستک ءُ باور انت، مارا یقین انت کہ وقتے کہ مرچی بلوچستان ءِ چکاں، بلوچستان ءِ پتاں، بلوچستان ءِ مات ءُ گہاراں، آہاں گوں ہواری ءَ، یک دستی ءَ، ہمدستی ءُ ہمکوپگی ءَ جہد ءِ فیصلہ کتگ، آہاں امریکہ ءُ امریکہ ءِ دلار شکست دات نہ کننت۔ واجہ، مارا اے گپ ءِ ہم یقین ءُ باور انت کہ انچو کہ دنیا ءِ ایدگہ مظلومیں قوم، دنیا ءِ تہا ماں افریقہ ءُ ایشیا ءُ لاطینی امریکہ وتی جہدانی تہا سوبین بوتگ انت، ہمے ڈولا بلوچستان ءِ بزگیں مخلوق وتی وت واجہی ءِ حق ءَ گیپت۔ واجہ، بلوچستان نیشنل یوتھ موومنٹ کہ سنگتاں بلوچستان ءِ عظیمیں سیاسی کارکن ءُ سیاسی سروک واجہ ڈاکٹر عبدالحئی بلوچ ءِ سربراہی ءَ جوڑ کتگ، آئی ءِ مقصد ہم بنیادی صورت ءَ چہ ہما مقصد ءَ جدا نہ انت کہ آئی ءِ سرا بی ایس او چہ گوستگیں 20 سال ءَ جدوجہد کنگ ءَ انت۔ آ مقصد ہم بلوچستان ءِ قومی وتواجہی، بلوچستان ءِ سرزمین ءِ بہر ءُ بانگ ءِ ختم کنگ ءُ بلوچانی قومی وحدت ءَ را دوبارہ یک جاگہ کنگ، بلوچانی زبان، تہذیب، ثقافت ءَ را آئی ءِ حق ءَ منائینگ، بلوچی ءَ را بلوچستان ءِ سرکاری زبان منائینگ، بلوچستان ءِ تہا تعلیم، علاج، روزگار، اے درائیں حقاں منائینگ، بلوچستان ءِ معدنیات، گیس ءُ دولت ءَ را بلوچ قوم ءِ ملکیت جوڑ کنگ، بلوچستان ءِ تہا مخلوق ءَ را آزادی ءَ گوں گپ ءِ جنگ، اجتماع کنگ، تحریر ءُ تقریر ءِ آزادی دیگ ءُ ایشی ءِ ہمراہی ءَ درائیں دنیا ءِ مظلومانی جہدانی ہمراہداری کنگ۔ واجہ، مئے جدوجہد بلوچستان ءِ درد ءُ پچیں بزگیں مخلوق ءِ جدوجہد ءِ۔ اے جدوجہد میر ءُ سردارانی نہ انت۔ اگاں کجام یک مردمے آ بلوچ قوم ءِ جدوجہد ءَ را بدیں چمے ءَ چاریت یا دنیا ءِ دیما غلطیں شکلے ءَ پیش دارگ بلوٹیت ءُ ایشی ءَ را سردار ءُ نوابانی جدوجہد بگوشی، ما آئی ءَ را واضحیں شکلے ءَ گوشاں کہ بی ایس او ءِ درائیں تاریخ ءُ بلوچستان ءِ قربانیانی درائیں تاریخ آ اے گپ ءَ پیش داری کہ بلوچستان ءِ 100 ءَ چہ گیش سردارانی توکا آہانی اکثریت ءَ ہر وقت ءَ پاکستان ءِ حکمرانانی سنگتی کتا، پنجاب ءِ سنگتی کتگ۔ اگاں بلوچ عوام ءِ سنگتی کتگ تو یک دو سردار ءَ کتگ۔ ءُ آہاں ما سردار نہ زانیں، آہاں ما بلوچ عوام ءِ دوست زانیں۔ سردار جام انت کہ ما آئی ءَ را لعنت کنیں۔ واجہ، ما اے گپ ءِ سرا ایمان ءُ یقین داریں کہ بلوچستان ءِ عوام وتی حقاں لازم گی، بلے حقانی گرگ ءِ واسطہ یک شرطے، آ شرط اش کہ مخلوق ہمدست بہ بیت، تپاک بہ بیت۔ ءُ ما بی ایس او ءِ لیڈرشپ ءَ ما اے گپ ءَ داد دیں، ما اے گپ ءِ سرا فخر ایں کہ مئے نوجواناں یک انچیں پروگرامے داتگ کہ آ بلوچ قوم ءِ دل ءِ توار ایں، آ قوم ءِ تپاکی ءِ پروگرام ایں۔ اے پروگرام ءِ ما ہم لوٹوک ایں، اے پروگرام ءِ ما مکمل صورت ءَ حمایت ءَ کنیں۔ واجہ، ما دل ءَ باز ات کہ گوں شما وتی عرض ءُ گزارشاں بکناں، بلے چونکہ مغرب ءِ وقت نزدیک ایں، ہمے خاطر ءَ ما شمئے منت ءَ گریں ءُ شمئے باز باز مہربانی، بی ایس او ءِ سنگتانی باز مہربانی ءُ ادے واجہیں برات ءُ واجہانی ہم مہربانی کہ آہاں اتک ءُ مئے گزارش گوش داشت۔ شمئے مہربانی۔